ناظرين اوهان کي دادو مان خبر ڏيون ته پيپلز پارٽي پاران بلاول ڀٽو سان يڪجهتي لاء ريلي ڪڍي وئي آهي، مودي سرڪار خلاف نعريبازي ڪئي وئي آهي. اوهان کي ٻڌايون ته peoples party chairman Bilawal Bhutto بهادر ليڊر آهي، جنهن مودي کي ڪاسائي قرار ڏئي ڇڏيو آهي، اڳواڻن چيو آهي. خبر اوهان کي ڏيون دادو کان ته پيپلز پارٽي پاران بلاول ڀٽو سان يڪجهتي لاء ريلي ڪڍي وئي آهي، مودي سرڪار خلاف نعريبازي ڪئي وئي آهي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari بهادر ليڊر آهي، اڳواڻن چيو آهي ته جنهن مودي کي ڪاسائي قرار ڏئي ڇڏيو، اوهان کي اپڊيٽ ڪيون دادو مان ته پيپلز پارٽي پاران بلاول ڀٽو سان يڪجهتي لاء ريلي ڪڍي وئي آهي، مودي سرڪار خلاف نعريبازي ڪئي وئي آهي. Peoples party chairman Bilawal Bhutto بهادر ليڊر آهي، جنهن مودي کي ڪاسائي قرار ڏئي ڇڏيو آهي، اڳواڻن چيو آهي.